أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذا إذا يستوجب التستير، كأين من علمته نسيرا. وخبر المحصور قدم أبدا، كما لنا اتباع أحمدا. وحذف ما يعلم جائز كما تقول زيد بعد ما عندكما. وفي جواب كيف زيد قل دنف، فزيد استغني عنه إذ عرف. وبعد لولا غالبا حذف الخبر حتم، وفي نصب يمين ذا استقر. وبعد واو عينت مفهوم مع، كمثل كل صانع وما صنع. وقبل حال لا يكون خبرا عن الذي خبره قد أضمر، كضرب العبد مسيئا وأتم، تبيين الحق منعوتا بالحكم. مانا شۇنىڭغا ئوخشاشتۇر. قاچانكى ئىجاب قىلسا، مانا ئۇ خەبەرنىڭ ئۆزىنى تەستىردى. يەنى ئوڭ تۆۋىگە چىقىشنى ئىجاب قىلسا، شۇنىڭغا ئوخشاشتۇر. أين من علمته نسيرا دېگەنگە ئوخشاش. ۋە مەھسۇرنىڭكى خەبىرىنى ئىلگىرى قىلغىن سەن مەڭگۈ. ما لنا إلا اتباع أحمدا دېگەنگىچۇ ئوخشاش دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىزدە مانا خەبەرنىڭكى ئۆزىنى ئىلگىرى قىلىشىمىز بەزى ئورۇنلارنىڭكى ئۆزىدە ۋاجىپ دېگەنتۇق. شۇنىڭكى ئىچىدە بىر قانچە مانا ئورۇننىچۇ دېگەن. شۇ دەپ، مانا ئاشۇ خەبەر مۇقەددەم بولۇشنىڭكى ئۆزىدە زەرپ بولسا ياكى جار مەجرۇر بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن نەكىر، يەنى مۇبتىدا بولغان ئىسىمنىڭكى ئۆزى نەكىر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبىرىنى ئىلگىرى، ئاۋۇ مۇبتىدانى كېيىنچۇ قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ دېدۇق. ئەمدى شۇنىڭدەك، مانا شۇنىڭدەك ئەمدى شۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىدە، مانا مۇبتىدانىڭ ئۆزىدە خەبەرگە يانىدىغان بىر زىمىر باركەن مۇبتىدادا. ئانداق بولغاندىن كېيىن مۇبتىدانىڭكى ئۆزىدە بىر زىمىر باركەن. بۇ زىمىر مۇبتىدا نېمىگە؟ خەبەرگە يانىدىكەن. شۇ خەبەرگە يانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەرنى ئىلگىرى قىلىپ، في الدار صاحبها دېيىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. في الدار خەبىرى مۇقەددەم بولىدۇ، صاحبها مۇزاپ مۇزاپ مۇبتىدا مۇئەخخەر بولىدۇ. چۈنكى صاحبها دېگەن گەپنىڭ ئۆزى مۇبتىدا بولۇپ، بۇ مۇبتىدا مانا ئۆزىنىڭكى خەبەر بولغان، خەبەرنىڭكى بىر پارچىسى بولغان في الدار دېگەن دارغا يانىدىغان نېمە بار؟ زىمىر بار. ئۇنىڭ ئۈچۈن خەبەرنى ئىلگىرى قىلمىساق بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى الإضمار قبل الذكر دېگەن نەرسىچۇ لازىم كېلىدۇ، بولۇپ قالىدۇ دېدۇق. ھازىر يەنە شۇنىڭدەك، يەنە خەبەرنىڭكى ئۆزىنى يەنە ئىلگىرى قىلىشىمىز ۋاجىپ. مۇبتىدانىڭ بېشىغا ئەچىقىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. قانداق چاغدا ئۆزىدە دېسە، شۇ خەبەر بولۇپ كەلگەن ئاش كەلىمىنىڭكى ئۆزى، ئىسىمنىڭ ئۆزى داۋاملىق جۈملە كەلگەن ۋاقىت ئۆزىدە بېشىغا چىقىش ۋاجىپ دەپ بەكىتىپتۇ. شۇنداق بىر كەلىمىنىڭكى ئۆزى ئاشتاق كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ مۇبتىدانىڭ بېشىغا ھېلىقى كەلىمىنىڭكى ئۆزىنى خەبەر قىلىپ ئىلگىرى ئەچىقىشىمىز نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. أين من علمته نسيرا دېگەنگە ئوخشىغان. مانا أين دېگەن نېمە بۇ؟ خەبەر مۇقەددەم، بۇ ئىستىپھام. بۇ نېمە دېگەن گەپ؟ قەيەردىدۇر ئانداق بىر كىشىكى مەن بىلدىم، مەن ئۇ كىشىنى ياردەم قىلغۇچى دەپ بىلدىم. ياردەم قىلغان كىشى، مەن بىلگەن ياردەم قىلغان كىشى نەدىدۇر دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن أين نىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خەبەر مۇقەددەم بۇ، چۈنكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، كەلگەن ۋاقىت ئۆزىدە كالامنىڭكى ئوڭ تۆگە چىقىدۇ. ئوڭ تۆگە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. يەنى بېشىغا. مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئورۇنلاشتۇرغان. مەيلى، ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە گەپنىڭكى بېشىدا كېلىۋالىدۇ ئىستىپھامنىڭكى ئىسىم ۋە ھەرپلىرى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كېلىش ۋاجىپ. شۇنىڭ بىلەن بۇنداق بىر ئاشۇ ئىستىپھامنىڭ ئۆزى خەبەر بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ قائىدىگە ئاساسەن، ئۇنىڭكى خەبەرنىڭ ئۆزى مۇبتىدا كېيىن كەلسىمۇ بۇ ئارىزى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ خەبەرنى ئىلگىرى قىلىپ، شۇ أين دەپ بېشىغا دېيىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. ئەمدى مەھسۇرنىڭكى خەبىرىنى سەن مەڭگۈچۇ نېمە قىلغىن، ئۇنى ئىلگىرى قىل. ئەمدى بىر كالام بوپتۇ. كالامنىڭكى ئۆزىدە ياكى ئىللا ياكى ئىننەما بوپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىللەما بىلەن ئىننەمانى ئىشلەتكەن ۋاقتىدا ھەسر دەيدىغان بىر نەرسە بار. ھەسر دېگەن گەپنىڭ ئۆزى ئىللادىكى ئالدىدا كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئىللانىڭ ئالدىدا كېيىن كەلگەن نەرسىگە ھەسر باغلايمىز. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىللانىڭكى ئالدىدىكى نەرسىنىڭكى ئۆزى ئىللادىن كېيىن كەلگەن نەرسە ھېچقاچان ئۆتەلمەيدۇ دېگەن گەپ. مەسىلەن، ئىننەما زەيدۇن قائىمۇن. جەزمەن زەيد ئۆرە-تۇرغۇچىدۇر دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى زەيدنىڭ ئۆزى پەقەت ئۆرە-تۇرغۇچى، بۇ ئۆرە-تۇرۇشتىن باشقا ئىش يوق. بۇ ئەمدى بۇنىڭدا ھېلىقى نىسپىي، ھەقىقىي مۇنداق دەيدىغان نېمە بار، ئۇ شۇ كەلگەن چاغدا بىلىمىز. يەنى دېمەك، شۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھسۇر خەبەر بوپتۇ. مەھسۇر خەبەر بولغان بولسا، بىز يەنى ھەسر قىلغان نەرسە خەبەر بولۇپ، ئۇنىڭ خەبەر قىلغان نەرسە مۇبتىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەر باشتا چىقىدۇ. چۈنكى ئىللادىكى كەلگەن نەرسە مەھسۇرۇن ئەلەيھى بولىدۇ. ئىللانىڭ بەشىدە كەلگەن نەرسە مەھسۇر بولىدۇ. يەنى بۇنى ھەسر قىلىپ، يەنى بىر ئادەم باغلايدۇ، ھەسر قىلىپ توختىتىدۇ. نەگە؟ ئىللادىكى كەلگەن نەرسىگە. بۇ مەھسۇرۇن ئەلەيھى بولىدۇ، ئىللادىكى كەلگەن نەرسە. ئىللانىڭ ئالدىدا كەلگەن نەرسە، ھەسر قىلىنغان نەرسە نېمە بولىدۇ؟ مەھسۇر بولىدۇ. مۇشۇ مەھسۇرنىڭ ئۆزى ئەگەر مۇبتىدا مەھسۇر بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە خەبەرنىڭكى بېشىغا بولغان، ئاشۇ بېشىغا نېمە قىلىشىمىز؟ ئەكىرىشىمىز ۋاجىپ. نېمە دەپ؟ ما لەنا ئىللا ئىتتىبائۇ ئەھمەدە دېگەن ئوخشىغان. يوق، بىز ئۈچۈن پەقەت ئەھمەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىشچۇ بار دەپتۇ. مانا مۇشۇ يەردە لەنا دېگەن نېمە؟ خەبەر مۇقەددەم. ئىللا ئىتتىبائۇ ئەھمەد دېگەن نېمە؟ بۇ خەبىرى نېمە؟ مۇبتىدا مۇئەخخەر. بۇ يەردە لەنا نېمە؟ مەھسۇر. ئىتتىبائۇ ئەھمەد نېمە؟ مەھسۇرۇن ئەلەيھ. بۇ يەردە نېمىشقا؟ چۈنكى بىز مۇسۇلمانلار كىمگە ئەگىشىشىمىز نېمە؟ پەقەت مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگىشىشىمىزچۇ كېرەك. مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا كىشىگە ئەگىشىشكىچۇ، ئەگىشىشكىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مۇسۇلمانلار، يەنى لەنا دېگەن بۇ خەبەر بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن ئىتتىبا ئەھمەد دېگەن خەبەر مۇبتىدا بولغان بولدى. ئۇنى كېيىن كەلتۈردۇق، ئانىڭ ئۈچۈن باشقا كەلتۈردۇق. چۈنكى مۇسۇلمانلار مەھسۇر كىمگە؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا، يەنى ئەگىشىشتە. بۇنىڭدىن باشقا نەرسە شۇنداق ئەگىشىپ قويساق، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن نېمە چىقىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ خاتا، يەنى دىندىن چىقىپ كېتىمىز. دىندىن چىقىپ يا ناسارا يا خىرىستىيان بولۇپ كېتىمىز. مانا مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ خەبەرنىڭكى ئۆزىنى مانا مۇبتىدا بولغان ئاشۇ ئىتتىبا ئەھمەد دەيمىز. مانا مۇشۇنداق ئۇنى كېيىن كەلتۈرۈشىمىز خەبەر مۇبتىدانىڭ ئۆزىنى ۋاجىپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. مانا بۇ مانىدا چىققان نېمىچۇ؟ مۇشۇ. ھازىر ئەمدى بىز ئەمدى يۇقىرىقى دەرسىمىزنىڭ ئۆزىدە مۇبتىدا قانداق بولىدۇ؟ خەبەر قانداق بولىدۇ؟ خەبەر قانچە قىسىم؟ مۇبتىدا قانچە قىسىم؟ مانا مۇبتىدانىڭكى ئۆزىنى خەبەرگە ئىلگىرى قىلىش قانداق يەردە ۋاجىپ، قانداق يەردە دۇرۇس؟ ئۇنىڭدىن باشقا خەبەرنىڭكى ئۆزىنى مانا مۇبتىدانىڭ بېشىغا ئاچىقىمىز قانداق يەردە دۇرۇس، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ۋاجىپ؟ بىز بۇنى نېمە قىلىپ بولدۇق؟ ئۇنى بىلىپ بولدۇق. بىلىپ بولغاندىن كېيىن يەنە دېمەك، مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان نەرسە ئاساسىي جەھەتتىن بىلدۇق. بىلگەندىن كېيىن ئەمدى بۇ مۇبتىدا خەبەر بولمىسا بىر جۈملىدىچۇ بولمايدىغانلىقىنى ئۇقتۇق. ئەمدى مۇشۇنداق ئىش داۋاملىق بولامدۇ؟ بولمايدۇ. قانداق؟ بىر نېمەسى چۈشۈرۈشنى، بىر نېمەسى چۈشۈرۈشكە بىلىنىدۇ ئۇ نەرسىنى. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇستۇر. مەيلى مۇبتىدا بولامدۇ، خەبەر بولامدۇ؟ بىز ئاش گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ما يەردە مۇبتىدانى چۈشۈرۈۋاتساق، بىز ئاش قەيرىندىن ما يەردە پالان مۇبتىدا چۈشۈپ كەتتى دەپ بىلىدىكەنمىز. مۇخاتەپ نېمە قىلىدىكەن، ئۇنى بىلىدىكەن. بىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋاتساق، مانا بولىدۇ. شۇنىڭدەك خەبەرنىڭ ئۆزىمۇ شۇ. خەبەرنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى دېمەي، مۇبتىدانى دەپلا خەبەرنى توختىتىپ قويساق، گەپنى ئىشلەۋاتقان ئادەم بۇنىڭكى خەبىرى مانا ماۋۇ دەپ ئۇنى بىلسە، قەرىنە باركەن ياكى ئادەت باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇنى چۈشۈرۈۋاتساقمۇ نېمە ئۇ دۇرۇس. نېمە دەپ، مەسىلەن، ما تەقۇلۇ، ئانداق بىر نېمەسىگە ئوخشاشكى دەيسەن. نېمە دەيسەن؟ زەيدۇن دەيسەن، نېمە دەيكەن؟ مەن ئىندەكۇما دەپتۇ. سېنىڭ قېشىڭدا، سىلى ئىككىڭلارنىڭ قېشىدا كىم بار دەپتۇ. كىم بار بارسا دەيمىز؟ زەيدۇن دەيمىز. زەيدۇن دېگەن مۇبتىدا بولدى، ئۇنىڭ خەبىرى نېمە؟ زەيدۇن ئىندەنا دېگەن، ئىندەنا دېگەن خەبەر نېمە كەتتى؟ چۈشۈپ كەتتى. چۈنكى ئايەردە ئىندەنا دېگەن خەبەر چۈشۈپ كېتىشكە ئايەردە سوئال نېمە بولدى؟ ئۇ يەردە قەرىنە بولدى. قەرىنىدىن بولدى سوئالدا، مەن ئىندەكۇما دېگەندىكىن، يەنى سىلىنىڭ قېشىڭدا كىم بار دېگەندىكىن، بىزنىڭ قېشىمىزدا زەيد ئاخۇن بار. ئانداق ئۇنى زەيد، زەيد دەپ قويساق، ئىندەنا دېمىسەكمۇ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى، مۇشۇنداق نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما زەيدۇن ئىندەنا دېسەك دۇرۇس. زەيدۇن دېسەكمۇ نېمە؟ دۇرۇس، ئىككى تەرىپى دۇرۇس دېگەن گەپ، ۋاجىپ ئۇنداق دېگەن گەپ. ۋە يەنە كەيپى زەيدۇن دەپتۇ. كەيپى زەيدۇننىڭكى جاۋابىدا دېگىن سەن نېمە دېگىن؟ دەلىپ دېگىن. ۋاي، زەيد ئاخۇننىڭ ئەھۋالى قانداق دېسە نېمە دەيمىز؟ دەلىپ بەك ياخشىدۇر دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دەيمىز. يەنى ساغلامدۇر يا كېسەلدۇر، مەسىلەن، دەلىپ دېگەن. كېسەلدۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ يەردە ماۋۇ مۇبتىدانى چۈشۈرۈۋەتتۇق. زەيدۇن دەلىفۇن دېگەن زەيد دېگەن مۇبتىدانى چۈشۈرۈۋەتتۇق. چۈشۈرۈۋاتقاندىكى بۇ يەردىكى مۇبتىدانىڭ چۈشۈپ كەتكەنلىكى ئايەت بىلىندىكى، سوئالدا بىلىندى. سوئالدا نېمە دەپ بىلدۇق؟ كەيپى زەيدۇن دېگەن گەپتىن بىلدۇق. ھە، زەيدۇن ئاخۇن سورىۋېتىپتۇ، بار خەۋەرنىڭ ئىگىسى نېمە ئىكەن؟ زەيدۇن ئاخۇن دېگەن ئۇقتۇردى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئانداق بولغاندىكىن زەيدۇن بىھاجەت قىلىندى، شۇ زەيدۇننى شۇ دەلىپ دېگەن گەپتىن. يەنى دىنىڭكى جەھىتىدىن ئۇنى بىھاجەت قىلدۇق. چۈنكى تونۇلدى ئەمەسمۇ زەيدۇن ئاخۇننى نېمىدە؟ كەيپى زەيدۇن دېگەن گەپ بىلەن نېمە قىلىندى؟ بىلىندى. شۇڭا نېمە قىلىۋاتتۇق؟ چۈشۈرۈۋاتتۇق. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ دۇرۇس دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىڭدا مانا دەيدۇ ئەمدى. دەنىبۇن دېگەن كېسەل دېگەن گەپ. خوش، شۇنىڭ بىلەن مۇبتىدا ۋە خەبەرنى قانداق يەردە چۈشۈرسەك دۇرۇسكەن دېگەن گەپنى نېمە قىلدۇق ھازىر؟ مېنىچۇ بىلدۇق. ئەمما ئىككىلىسى بىراق چۈشۈرگۈچە بولمايدۇ. ئىككىلىسى نېمىنى بىر كالام دېگەن ئوقۇلمايدۇ يەنى. ئىككىسى بىر قوشماق ئەر-ئايالدەك، يەنى جان بىلەن بەدەندەك. ئەمدى بەزىدە خەبەرمۇ چۈشۈپ كېتىدىغان، بەزىدە مۇبتىدامۇ چۈشۈپ كېتىدىغان ئىش شۇ بار ئەمدى، يوقاپ قالىدىغان. بۇ دۇرۇس، بۇنى ئۇقتۇق. ئەمدى قانداق يەردە خەبەرنى دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا دېمەسنىڭ ئۆزى ۋاجىپ. بىز بۇنىڭغا كەلدۇق. ئەمدى مۇبتىدا بولمايدۇ قەتئىي، چۈنكى مۇبتىدا دېگەن نېمە؟ ئۇنى بىلدۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا چۈشۈپ كېتىدۇ دەپ بىلدۈرسە، ئۇ چاغدا دۇرۇس. ئەمما ۋاجىپ بولىدىغان تەرىپىچۇ بارمۇ، يوقمۇ؟ بۇ ھەم تۆۋەندە دەيمىز. ۋە لەۋلادىن كېيىن كۆپ ۋاقىتتا خەبەرنىڭكى چۈشۈپ كېتىشى ۋاجىپتۇر دەيدۇ. مانا، لەۋلادىن كېيىن، مانا، لەۋلادىن كېيىن كۆپ ۋاقىتتا خەبەرنىڭكى چۈشۈپ كېتىشى ۋاجىپتۇر دەيمىز. مەسىلەن، لەۋلا زەيدۇن لا ئەتەيتۇكە. شۇنداقمۇ ئەمدى؟ زەيد بولمىغان بولسا، مەن سىلىگە كېلەتتىم دەيمىز. ۋاي، زەيد ئاخۇن بولمىغان بولسا، بىز سىلىگە ئۆيگە بارتۇق، پالان بولۇپ قالدى، شۇنى بېرەلمىدۇق دەيمىز ھەم بىز ئۇيغۇر تىلىدىمۇ. ئەمدى لەۋلا زەيدۇن دېگەن، زەيدۇن دېگەن مۇبتىدا. مانا ئۇنىڭكى خەبىرى نېمە؟ مەۋجۇدۇن. لەۋلا زەيدۇن مەۋجۇدۇن. ئەگەر زەيد مەۋجۇت بولمىغان بولسا ئىدى، مەن سىلىگە نېمە قىلاتتىم؟ كېلەتتىم. زەيد ئاخۇن مەۋجۇت بولۇپ قالدى، شۇنىڭ ئۈچۈن مەنچۇ كەلمىدىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مۇشۇنداق لەۋلادىن كېيىن ئەرەبلەرنىڭ نېمىسىدە كۆپ ۋاقىتتا مۇبتىداسى ۋە خەبىرىچۇ يوق كېلىدۇ. بۇ لەۋلا زەيدۇن مەۋجۇدۇن دەپ قالساق، بىز دېسەك، ئەرەبلەر گويا تۇڭگان بىزنىڭ ئۇيغۇر تىلىنى دېگەندە خىتايلار مەسىلەن شۇنداق سەت ئاڭلىغاندەك، ئەرەبلەر شۇنداق سەت ئاڭلىدۇ. ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە ۋاجىپتۇر. يەمىننىڭكى نەسىدە ۋە يەمىننىڭكى نەسىدە بۇ خەبەرنىڭكى چۈشۈپ كېتىشى ئورۇنلاشتى، بۇ چۈشۈپ كېتىش. يەنى يەمەن دېگەن گەپ، يەمىن دېگەن نېمە؟ قەسەم. نەس دېگەن نېمە؟ زاھىر. يەنى قەسەمنىڭ ئۆزى ئوپئوچۇق تىلدا دېيىلىپتۇ. ئەمما قەسەم ئىككى. بىرسى ئۇنىڭكى قەسەمنى بىلدۈرىدىغان ھەرپلەر بار. مەسىلەن، با، تا، ۋا دېگەن گەپ. ۋاللاھى، تاللاھى دېگەن گەپ نېمە گەپ؟ ئاللا بىلەن قەسەم. ئايەردە ئەقسەمۇ بىللاھى، قەسەمتۇ بىللاھى دېگەن چۈشۈپ كەتتى. ئۇنىڭ ئورنىغا ۋا كەلدى. شۇڭا ئانى ئادا قىلدۇق دەيمىز. ئەمما قەسەم دېگەن لەپزى ئوپئوچۇق تىلىمىز ئۈچۈن چىقىپتۇ. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قەسەمنىڭ ئۆزى مۇبتىدا بولىدۇ. ئۇنىڭكى خەبىرى چۈشۈپ كېتىش ۋاجىپ. چۈشۈپ كېتىش نېمە؟ ۋاجىپ. ئۇنىڭكى قەسىمى نېمىنى خەبىرىنى دەپ قالساق خاتالىشىمىز. مەسىلەن، نېمە؟ لەئەمرۇكە لەئەفئەلەننە كەزا. سېنىڭ ئۆمرۈڭ بىلەن، جەزمەن سېنىڭ ئۆمرۈڭ بىلەن قەسەمكى، مەن پالان ئىشنى قىلىمەن، دەپتۇ. مەندە لەئەمرۇكە دېگەن نېمە؟ بۇ لەئەمرۇكە مۇزاپ ئىلەيھ نېمە؟ مۇبتىدا. ئۇنىڭكى خەبىرى بولغان قەسەمى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەھزۇپ. مانا قەسەمنىڭكى ئۆزى نەس بولدى يەنى. بۇنداق چۈشۈپ كېتىش، مانا مۇشۇكى، يەنى خەبەر بولۇپ قالغان چۈشۈپ كېتىش، بۇ ئورۇنلىشىپ كەتتى. ئەرەبلەردە ھەممە يەردە نېمە دەيدۇ؟ لەئەمرۇكە لا ئەفئەلەننە كەزا. لەئەمرۇكە دەيدۇ، ھەرگىز قەسەمى، قەسەمى، قەسەمى دېگەن گەپنىچۇ دېمەيدۇ. مانا ياكى يەمىنى دېگەن گەپنىچۇ دېمەيدۇ. مانا لەئەمرۇكە لا ئەفئەلەننە كەزا، ئەفئەلەننە كەزا دېيىش بۇ نېمە؟ ۋاجىپ. ئەمما لەئەمرۇكە قەسەمى ياكى يەمىنى دېيىشنىڭ ئۆزى نېمە؟ چوڭ بىر خاتا. بۇ ئورۇنلىشىپ كەتتى دەيدۇ. يەنە ۋادىن كېيىن. يەنە ۋادىن كېيىن خەبەرنىڭكى چۈشۈپ كېتىشى. يەنى ۋاجىپكى. مانا بىلدۈردى، تەيىن قىلدى بۇ ۋاۋ مەئەنىكى مەزمۇنىنى. ئەمدى ۋانىڭكى ئۆزى بىر قانچە مەنىدە كەلدى ئەرەب تىلىنىڭ تىلىدا. مانا ئەتىپ ئۈچۈن دەيمىز، مانا ئانى ئەتىپ ئۈچۈن دەيمىز، تەپسىرى ئۈچۈن دەيمىز، دېگەنىدەك، مانا جەمئىي ئۈچۈن دەيمىز، مەسىلەن، بىر ئىسىم يەنە بىر ئىسىم ئايرىپ بېرىش ئۈچۈن دەيمىز. مۇشۇنداق جىق مەنىسى بار ئەرەبلەرنىڭكى، ۋانىڭ ئىچىدە، ۋانىڭ ئۆزىنىڭكى، ۋانىڭ ئۆزى ئەرەبلەرنىڭ تىلىدا. ئاندا ۋانىڭكى يەنە بىر مەنىسى بار، مەئە مەنىسى كېلىدىغان. ئەمدى مەئە مەنىسى كەلگەن ۋادىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇبتىدا كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ مۇبتىدانىڭ ئۆزىنى چۈشۈرۈۋېتىش نېمە ئۇ؟ دۇرۇس، ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، كۇللۇ سانىئىن ۋە ما سەنەئ دەپتۇ. مانا ھەر قانداق نېمە ئىشلىگەن ئادەم ۋە ئانداق بىر نېمەسىكى، مانا ئىشلىدى ئۇ ئادەم. نېمىدۇر؟ ھەر ئىككىسى بىر-بىرسىگە نېمىدۇر؟ يېقىندۇر. بۇ يەردە ئەمدى ھەر قانداق سانائەتچى ئۆزىنىڭكى ئىشلىگەن مەھسۇلاتى بىلەن بىللە نېمىدۇر؟ مەۋجۇتتۇر دېگەن گەپ. شۇڭا ھەر قانداق ئىشلىگەن ئادەم بىر يەردە ئىشلىسە نېمە بولىدۇ؟ شۇ ئىشلىگەن نەرسىلەر بىللە بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى نېمە ئۇ؟ مۇتەقارىبان دېگەن، مانا، ۋە ما سەنەئتىن كېيىن، ئاندىن كېيىن، كۇللۇ سانى ۋە ما سەنەئ، ۋە ما سەنەئتىن كېيىن ئاشۇ خەبەر كېلىدۇ. ما دېگەن نېمىدە؟ ۋا دېگەن مەئە مەنىسىدە. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق ھۈنەرۋەن ئۆزىنىڭكى ئىشلىگەن نەرسە بىرلىكتە بىر-بىرسىگە يېقىن بولىدۇر دېگەن مۇتەقارىبانى دېگەن بۇ گەپنىڭكى ئۆزى خەبەر نېمە بولدى؟ ئۇ يەردە چۈشۈپ كەتتى. بۇ چۈشۈپ كېتىش نېمە؟ ۋاجىپ. چۈنكى ما يەردە ۋا نېمە قىلدى؟ ئۇ يەردە مەئە مەنىسى بىلدۈرۈپچۇ كەلگەن بۇ. ئەتىپچۇ، ۋاچۇ ئەمەس. يەنە ۋانىڭكى چۈشۈپ كېتىشى ۋاجىپ بولىدۇ. ھالنىڭكى ئالدىدىكى بولمايدۇ ئۇ ھال، خەبەر بولمايدۇ. ئاندا بىر نېمەسىدىكى ئۇ نەرسىنىڭ خەبىرىنى جەزمەن نېمە قىلىندى؟ يوشۇرۇلدى. يوشۇرۇلغان نەرسىنىڭكى ئۆزىدىن، يوشۇرۇلغان نەرسە بىر خەبەر بار. شۇ خەبەرنىڭكى ئۆزى ھېلىقى بىر ھال، ئۇ يەردە ئۇنى خەبەر قىلىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خەبەرچۇ بولمايدىكەن. ئۇ ھال بولۇپ كېلىدۇ بولمىسا. ئۇ ھالنى قىلماي خەبەر قىلساق بولمامدۇ دېسەك، بۇ ھالنىڭ ئۆزى خەبەر بولمايدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھە، ئايەتتە كەلگەن مۇبتىدانىڭ خەبىرى نېمە؟ چۈشۈپ كەتتى دەپ دېيىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. مەسىلەن، زەربىيەل ئەبدى مۇسىئەن دەپتۇ. مانا مۇشۇ جۈملىنىڭ ئۆزى. زەربىيەل ئەبدە مۇسىئەن دەپتۇ. مېنىڭكى ئۇرۇشۇم قۇلنى يامان ئىش قىلغان ھالەتتە ئۇ قۇل. نېمىدۇر ئۇ؟ مەۋجۇتتۇر. يەنى مەۋجۇدۇن دېگەن نېمە؟ ئۇ خەبەر مەھزۇپ. ئەمدى مۇشۇ يەردە زەربى دېگەن مۇبتىدا بولغاندىن كېيىن بۇنىڭكى خەبىرىنىڭكى ئۆزى بۇ يەردە مەھزۇپ دېدۇق. ئەمما زەربىيە دېگەن مۇبتىدا بولغاندىن كېيىن بۇ يەردە ھال بولۇپ كەلگەن نەرسە بار. مۇسىئەن دېگەن نېمە؟ ھال. ئەمدى بۇ ھالنىڭكى ئۆزىنى، بىز ھالنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى خەبىرى يوشۇرۇلدى. يوشۇرۇلدى نېمە ئۇ؟ زەربىيەنىڭ خەبىرى نېمە؟ يوشۇرۇل مەۋجۇدۇن دېگەن گەپتى. ئاندىن ئاۋۋالكى بۇ مۇسىئەننىڭ ئۆزى، مەسىلەن، ھالنى چۈشۈرۈۋېتىپ، ھالنى چۈشۈرۈۋېتىپ، بۇنى خەبەر قىلغىلى بولامدا؟ خەبەر قىلساق بولمايدۇ قەتئىي. نېمىشقا؟ مېنىڭكى ئۇ چاغ خەبەر قىلساق قانداق مەنى چىقىدۇ؟ مېنىڭكى ئۇرۇشۇم قۇلۇمنى مۇسىئ ئەسكىدۇر دەيدۇ. ئۇنداق بولسا بىر ئادەم ئۆزىنىڭ قۇلىنى ئۇرغانلىقى نېمە دەپ بولىدۇ؟ ئوبدان بولىدۇ. ما قۇل ئەسكىلىك قىلىپ كەتتى، ئەدەپ، ئەخلاق، ئەدەپ ئۆگىتىمەن دەپ، جازا يېدى بۇ دەپ، ياخشى بولدى دەپ ئۇرىدۇ بىر ئادەم. ئاپىرىپ بىر ئادەم قۇلىنى ئۇرغانلىقىنى ئەسكى بولدى، مەن ئۇ ئەسكى بولغان ئۇرىمەن دەمدا دېمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇسىئەن دېگەن ھالنىڭ ئۆزىدە مەۋجۇدۇن دېگەن خەبەرنىڭ ئورنىغۇچى بولمايدىكەن. بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇ يەردىكى مەن ئانى ھال دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئەل ئەبد ئۇنىڭكى مەپئۇل بولىدۇ. زەربى دېگەن مۇزاپ بىلەن مۇبتىدا بولىدۇ. بۇنىڭ خەبىرى بولغان مەۋجۇدۇن دېگەن نېمە ئۇ يەردە چۈشۈپ كېتىش نېمە ئۇ؟ ۋاجىپ. بۇ چاغدا ۋاجىپ بولىدۇ. ۋە ئەتەممۇ تەبيىنىل ھەققە مەنۇتەن بىل ھەكەم دەپتۇ. ۋە مېنىڭكى بايان قىلىشىمنىڭكى ئەڭ كامالىتى ھەقنى. مانا مەن ھەقىقەت، يەنى ھەقنى مېنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدە بايان قىلىمەن دېسەم، مانا ئېسىلغان بولغان ھالەتتە نېمىگە؟ ھېكمەتلەرگە. مانا مېنىڭكى ھەقنى، ھەقىقەتنى بايان قىلاي دېسەم، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ بايان قىلىش ئاش ھېكمەتكە نېمە؟ تەئەللۇق. دېمەكچى ئەمدى. تازا ھېكمەتلىك، تازا پەلسەپىلىك مۇنداق گەپ قىلسام، ئاندىن كېيىن ھەقنى تازا ئوبدان بايان قىلىمەن دېگەن گەپ. ئوبدان بايان قىلىمەن، بۇ نېمىدۇر؟ مانا ئەتەممۇ تەبيىن دېگەن مۇبتىدا، ئۇنىڭكى خەبىرى مەۋجۇت، يەنى ھازىردۇر دېگەن بۇ خەبەر نېمە؟ مەھزۇپ. ئەمدى بۇ يەردە ئەمدى مەنئۇتەن دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ھال. ھال بولغاندىن كېيىن شۇ ھالنى بىز ئۇ چاغدا ھال قىلماي خەبەر قىلىۋاتىلى، ئاۋۇ مەۋجۇدۇن دېگەننىڭكى ئورنىغا ئۇ چاغدا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇتەكەللىمنىڭكى مەقسىتى بىلدۈرەلمەيدۇ. قانداق بولىدۇ مەسىلەن؟ مېنىڭكى بايان قىلىشىمنىڭكى، ھەقنى بايان قىلىشىمنىڭكى ئەڭ كامالىتى مېنى مەۋجۇتتۇر ھېكمەتلەر بىلەن. دەيدۇ. ئەمدى ئادەم زادى ھېكمەت بىلەن زادى مەۋجۇت دېگەن ھەممە ئادەم بىلىدۇ. ھېكمەت بىلەن زادى ھەقنى بايان قىلسا، زادى ئەڭ يۇقىرى دەرىجە كامالغا يېتىدۇ. بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن بۇ ئادەم ئۆزى داڭلىماقچى. يەنى مېنىڭكى مۇشۇ ھەقىقەتنى بايان قىلىشىمدا مەن بايان قىلىپ كېتەلايمەن نېمە قىلىپ. ئەمما بۇنىڭغا ھېكمەت نېمىنى ئاقارسام، تېخىمۇ ئوبدان بايان قىلىمەن، قالغانلىرىدىن تېخىمۇ يۇقىرى دېمەكچى. بۇنى نېمە قىلالمايدۇ بۇ گەپنىڭ ئۆزى؟ مانا مەنئۇتەن دېگەن ھالنىڭ ئۆزىگە، مانا مەۋجۇدۇن دېگەن خەبەرنىڭ ئۆزىنى ئەكەلسەك، بۇ چاغنىڭ ئۆزى بايان قىلالمايدۇ. ئۇقتۇرالمايدۇ. ئۇقتۇرالمىغاندىكىن شۇڭا ئايەت ھالنى ھال بەتتىن قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان خەبىرى نېمىكەن؟ مەھزۇپكەن دەيمىز، مەھزۇپ بولۇپ، بۇنىڭكى خەبىرىنىڭكى چۈشۈپ كېتىشى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاجىپچۇ بولىدۇ ئەمدى. ئەگەر بىر ئادەم ئاشۇ يەردە قويۇپ، ئەتەممۇ تەبيىنىل ھەققە مەنئۇتەن بىل ھەكەمى مەۋجۇدۇن دېسە خاتالىشىدۇ. ئەرەبنىڭ گېپى سەت ئاڭلىنىدۇ بەك. قانداقكى تۇڭگاننىڭ گېپى سەت ئاڭلانغاندەك باشقا مىللەتنىڭ گېپى. ئاغزى كەلمەي خاتا دەپ قويدى يا. ئىشتە. خوش، بۇنىمۇ ئەمدى خەبەرنىڭكى ئۆزىنى قانداق يەردە چۈشۈرسەك ۋاجىپ. بۇنىمۇ نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ئەمما مۇبتىدانى چۈشۈرۈش ۋاجىپ دېگەن گەپ يوق. چۈنكى شۇ سۆزنىڭكى ئاساس نېمىسى ئۇ؟ تېمىسى، ئىگىسى خەبەر. نېمە؟ مۇبتىدا. ئۇنىڭ ئۈچۈن چۈشۈرۈشكە بولمايدۇ. ئەمما دۇرۇس يەرلەر بار، ئۇنى ئاداق بىر نەرسە ئۇقسۇنسا بولىدۇ، بولمىسىچۇ بولمايدىغان گەپ. بۇ گەپنى نېمە قىلدۇق ھازىر؟ تۈگەتتۇق. ھازىر ئەمدى يەنە بىر مەزمۇنغا كەلدۇق. وأخبروا باثنين أو بأكثر عن واحد كم هم سراة شعرا دەپتۇ. ئەمدى بىز يۇقىرىقى گەپكە ئاساسەن مۇبتىدا بىر بولغاندىن كېيىن خەبەرمۇ ئەسلى بىر بولۇشى كېرەك. زەيدۇن قائىمۇن، ئەمرۇن ئالىمۇن دېگەن ئىدى. بۇ ئەسلى. ئەمدى دەيدۇ مانىڭدا، خەبەر بەردىلەر ئۇلار ئىككى خەبەر بىلەن ياكى ئۇنىڭدىن جىقراق خەبەر بىلەن بىر مۇبتىدادىن. مۇبتىدا بىر، خەبىرى ئىككى، ئۈچ، تۆت، بەش بولۇپ كېتىدىغان ئىشمۇچۇ بار. زەيدۇن ئالىمۇن، ئارىفۇن، نادىرۇن، سەخىيۇن، كەرىمۇن، ئەزىمۇن، كەبىرۇن دېگەندەك ئاشۇنداق دەۋەرسەكچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دەك؟ ھۇم سۇراتۇن شۇئارا دەپتۇ. مانا بۇلار دېگەن نېمىدۇر؟ مانا كاتتا كىشىلەردۇر، ھەم شائىرلاردۇر دەپتۇ. دېگەندىكى مانا ھۇم دېگەن مۇبتىدا بولدى، سۇراتۇن دېگەن ئىككىنچى، بىرىنچى خەبەر، شۇئارا دېگەن نېمە بولىدۇ بۇ؟ ئىككىنچى شۇ خەبەر بولدى. يەنى دېمەك، مۇبتىدا بىر بولۇپ، خەبەرنىڭ ئۆزى بىردىن جىق، ئىككى، ئۈچ جىق بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇبتىدا بىر بولۇپ، مۇبتىدا جىق بولۇپ خەبەر بىر بولمايدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ ئۇ يەرقى، بۇ يەردە بىر بولدى دېگەندىن كېيىن، سىيغىسىنى ئۆزى بىر كەلتۈرۈش دېگەن گەپ. ئەمما بۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، زەيدۇن ئاخۇن، ئەمر ئاخۇن، پالان ئاخۇن، پۇكۇن، بۇلار ئالىم دەپ ئۇ چاغدا ئالىمۇن دېسەك، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئالىمۇن دەپ مۇپرەت كەلتۈرۈپ، ئۇنداق بىردىن بىردىن قىلىشقىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ گەپنىچۇ قىلماقلىق ئەمدى. ئۇ ئىشنىچۇ قىلماقلىق. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى مانا مۇبتىدا ۋە خەبەرنىڭكى قانداق ئىكەنلىكىنى ھازىر نېمە قىلدۇق؟ مانا بىلدۇق. ھازىر ئەمدى ئىبارەتنى ئوقۇشنى، شۇنىڭدەك مەنە ئېيتىشنى، مۇبتىدا نەدە باركەن، نەدە چۈشۈپ كېتىپتۇ، قانداق ئوقۇلىدىكەن، قەيەردە ئۇ خەبەرنىڭ ئۆزى بولماسلىقى كېرەككەن دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنى نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ بىلدۇق. مانا يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئىچىدە بىلدۇق. مانا خەبەر، مانا قانداق چاغدا خەبەر قانداق بولىدىكەن؟ ئۇ قانداق بولۇشى كېرەككەن، نەكىر بولۇپ قالغان، مەرىپ بولۇشى كېرەككەن، قانداق بولسا ئىلگىرى كېيىن بولۇشى كېرەك، ھەممىنى ئوقۇپ بولدۇق. ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمدى بىز ئوقۇۋاتقان كىتابلارنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق گەپ چىققان بولسا، مۇبتىدا خەبەرنى تېپىپ، بۇ مۇشۇنى چۈشۈرۈپ، ئاندىن كېيىن ئىبارەتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مەنىسىنى چىقىپ چۈشىنىشكە ھاسىل قىلىمىز. بۇچۇ بولدى ئەمدى. شۇنىڭ بىلەن مانا ئىپتىدا دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى مۇبتىدا خەبەرگە ئالاقىدار بولغان گەپنىڭ ئۆزى مۇشۇ دەرس بىلەن نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.